فی السماء السادسة۔ پدا ہمے نبیانی کرے گوزگ ءَ و آ نبیانی وشہت ءَ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ معلومات و جست کنگ ءِ گپ کایاں۔ انس رضی اللہ عنہ فرمان کن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد مطابق، فلما مر جبریل بالنبی صلی اللہ علیہ وسلم بادریس، وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا حضرت جبریل علیہ السلام ءِ ہمراہی ءَ کہ گزر کپت چہ حضرت ادریس علیہ السلام ءِ گورا، تو سیدنا ادریس علیہ السلام ارشاد فرمائند کہ مرحبا بالنبی الصالح والاخ الصالح، وشہت بہ بی منی طرف ءَ نیک و مہربانیں اللہ ءِ پیغمبر و منی مڑادار و شرفداریں برات، چہ کہ حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام ءِ وت ماں وت حیثیت ہم براتے۔ شر۔ چہ آئی و بعد پدا فرمانی کو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرتت کہ جست کنگ بو کہ کئے انت ایش؟ جبریل علیہ السلام جست کو کہ واجہ کئے؟ جبریل علیہ السلام عرض کو کہ هذا ادریس، واجہ، اے واجہ تئی برات حضرت ادریس علیہ السلام۔ اللہ اکبر۔ قال هذا موسى، ثم مررت بموسى فقال مرحبا بالنبي الصالح والأخ الصالح۔ پدا حضرت موسیٰ علیہ السلام ءِ کرا گوزگ ءَ، چہ کہ اے حضرات وتی جاہ و ہنکینانی سرا تشریف فرمایت، وتی ملکوتی ہنکینانی تہا، و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحیث مہمان دیما روگا ہے۔ وقتی کہ چہ اے واجہ میتگ و کش و کرا کہ گوست، آ واجہ وشہت کو، مرحبا بالنبی الصالح والاخ الصالح۔ اے واجہ ہم ہما گپ گوشتن کہ سیدنا ادریس علیہ الصلوۃ والسلام گوشتن۔ واجہ منی شرفداریں برات و منی مہربانیں برات پیغمبر، تو وشہت اے ملأ اعلیٰ تہا۔ تو قلت من هذا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائند کہ اے واجہ کے بوت؟ قال هذا موسى۔ سیدنا جبریل علیہ السلام جواب تہا عرض کو کہ جناب علی، اے حضرت موسیٰ علیہ السلام۔ فرمان کہ ثم مررت بعیسیٰ۔ ہمیں پہ روان و روان سیدنا عیسیٰ علیہ السلام کشم راہ کپت و چہ ہمدا دیما شت۔ تو آ واجہ ہم ہمے ہبر ارشاد فرمائنتنت کہ مرحبا بالاخ الصالح والنبی الصالح، شرفداریں برات و اللہ پیغمبر وشہت۔ عرض کرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت حضرت جبریل علیہ السلام چہ آئی جستا و رند کہ هذا عیسیٰ، واجہ، اے واجہ حضرت عیسیٰ علیہ السلام تئی برات، حضرت عیسیٰ۔ فرمان کہ ثم مررت بابراہیم، پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت وتی بزرگواریں ہمراہ دیما کہ گوستاں سیدنا ابراہیم علیہ السلام دمگ و ملکا آیانی راہ کپت۔ ملکوتی ملک، آسمان ملک۔ گڑا آ واجہ ہم وتی وشہتی ارشاد جملہ دانک پدر فرمائنتت، بلے کمکے فرق ء۔ فقال مرحبا بالنبی الصالح والابن الصالح۔ واجہ صالح و شرفدار و نیک و معززیں پیغمبر ء را وشہت گوشاں و وتی مڑاداریں بچہ وشہت گوشاں۔ والابن الصالح۔ چیا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گیشتر انبیاء علیہم السلام ء، یعنی بن پیرک انت۔ و ہمے چیز گوں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء و گوں قریش ء و گوں اے مئے مکہ مکرمہ ء دمگ ء عربان انت۔ و ہمے خاطرہ فرمانی کو کہ والابن الصالح۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو جبریل علیہ السلام ءَ را کہ من هذا، اے واجہ بزرگوار کئے؟ قال هذا جبریل، قال هذا ابراہیم صلی اللہ علیہ وسلم۔ جبریل علیہ السلام عرض کو کہ واجہ اے و حضرت ابراہیم علیہ السلام ایں، تئی پیرک۔ تہ ادا بوت گپ و بیان حضرت انس رضی اللہ عنہ۔